ہما پارتانی میں شکن تھرا گھاڑ کھائے تھمبلانی جڑتا کلم کاغذا لکھگانی بناڑی برادر ترے سے کلانی رائی رلے سے میرو لے کوانی یا کوزا کسی دل بتا تنگسانی بولو ڈنادا تر سے تغانی توتے گسے کابلی سے کلانی یا چو صورتی پھل با پھرپگانی جسا سے نگاڑی جاڑیں گورانی یا لائے بیشیوں یہ کبھی بیدیانی کندھار گھاڑے نشکابل برانی چکے چے کجر پنڈ با مکرانی بصورتا پھسکسا آشکانی پوشا تور جمٹی جمکانی یا پونزے بلی پھلڑی چیچرانی چوبی جلی او مریلی زرانی چو اسدار لڑزی سول چلوانی سڑکا پری جندنر میں گدانی رنداگی علوئے مچنی سدانی جیگا شمالے اشف چندگانی بنا گئے سچورا کبوں بندرن